السلام علیکم دوستو، کیا حال ہے؟ سارے ٹھیک ٹھاک ہو؟ میں امید کرنا کہ سارے بھیناں بھرا ٹھیک ٹھاک ہوسن۔ دوستو، اج نی ویڈیو ماڑا بنانے نا مقصد اے ہے کہ تساں کی گراں نی زندگی نے بارے چ کچھ تھوڑا بہت دسیے۔ میں کوشش کرساں کہ اس پوٹھواری چینل اپر پوٹھوار نی ثقافت کیا ہونی ہے، پوٹھوار نے لوک کس طرح اپنی زندگی گزارنے ن۔ تے جڑے رہوے ماڑے نال، انشاءاللہ میں تساں کی سارا ویو وی دساں، ٹھیک ہے، گراں نے لوک کیا کرنے ن، انہاں نی زندگی کس طرح ہونی ہے، گراں نے گھر کیا جے ہونے ن، خاص کری کے پوٹھوار نے تے کشمیر نے۔ جڑی ثقافت کشمیر نی اور پوٹھوار نی تقریباً اک ہے، اس نے وچ فرق کونی۔ تے تساں ماڑے نال جڑے رہوے تے انشاءاللہ میں تساں اگے دساں۔ اے جناب تساں تکو سوہنیاں سوہنیاں باڑیاں ہیں تے سوہنی سوہنی وچ کنک، گرینری جس کی ہریالی تے سبزہ آخنے نے۔ کتنا اک سوہنا میں تکیا پھر۔ اے جناب اگے پچھے گراں، انہاں گراں نے مٹھے لوک ہیں، کیا خیال ہے؟ تکو تساں جناب کہ کتنا کھلا ماحول ہے، کتنا زبردست ماحول ہے، کتنی پیاری ایٹماسفیئر ہے، نہ آلودگی تے نہ گندگی۔ کیا خیال ہے انگلینڈ آلیو؟ جتنے ماڑے بھیناں بھرا انگلینڈ میں کی تکنے پے، انہاں کی ماڑی طرفوں خصوصی سلام ہے۔ خاص کر کے چوہدری نعمان صاحب رٹے تون، بڑے پیارے ساڑے دوست نا، انہاں کی ماڑی طرفوں سلام ہووے۔ ادھر تکو، اے جناب گراں نا ماحول۔ تے انشاءاللہ آئندہ اچھنے آلی ویڈیو تساں کشمیر نی وی ذرا کہ گراں گوئی نا ماحول دساں، ٹھیک ہے نا؟ اے تکو ہاں سورج غروب ہونے آلا، ٹھیک ہے۔ ٹائم ہے اس لے جناب کوئی، می تکن دیو، کوئی 4 بجی کے 35، 40 منٹ ہوئی گئے۔ اے امبے نا بوٹا، اس نال بڑے سوہنے سوہنے امب لگنے ہونے نے، تکے نے۔ اے بوٹا، اے توتے نے بوٹے نا۔ اے اتھا جناب موٹراں لائیاں نے، اتھوں گھر پانی کھڑیا لوکاں، ہے۔ تکو بڑے دور توں پیپ لائن بچھا کے انڈر گراؤنڈ زمین وچ تاراں شاراں لا کے تے پانی گھر کھڑے نے۔ جیسے اے جناب کھوہ ہے پانی آلا، بہوں ہی پرانا کھوہ ہے۔ اے تے ساڑی کوئی پیدائش تو پہلے نا وی کھوہ ہے، ٹھیک ہے۔ اساں اس ویلے جمے ہی نہ ساں جس لے کھوہ بنتا۔ تساں کی وی دسنے آں، اے جناب اس نے پر بڑا گند مند سی، یہ وہ ساری صفائی ہوئی ہے کل، سارے جھاڑیاں شاڑیاں سن اس نے پر کپیاں۔ اے تکو جناب اس وچ پانی بھریا ہوا، لیکن اس نے پانی فی الحال گندا۔ کسے دور وچ اج توں 8، 10 سال پہلے زنانیاں ساریاں اتھوں پانی بھرنیاں سن، بڑے دورے جیاں اچھنے سن لوک اس گراں وچوں وی، ٹھیک ہے، اس گراں وچوں وی۔ اے سارے جناب رستہ اچھنے اتھوں لوک پانی بھری کھڑنے سن۔ لیکن ہن جناب دور جدید ہو گیا، ہن کتھوں جنانیاں ویسے نہیں آکھیا لگنیاں، گھر پانی نہیں بائی کے دینیاں تے کھوہ توں پانی کتھوں بھری کھڑنیاں۔ آنے جناب ہن پانی گھر آنو، موٹراں لواؤ۔ اے تکو، اے کھوہ ہے، اس نی گہرائی کافی ہے، لیکن اے ہن پانی جڑا نا، اے جناب گھر ہے اک اتھے، جڑے گھرے نے مالک نا اتھے کونی رہنے، لاہور چلے گئے نے کوئی عرصہ 10، 12 سال تو۔ مکان بند ہے تے اس نے بڑے برے حالات ہوئے نے تے بڑے ماڑے حالات ہوئے نے۔ اے چوہدری شمس صاحب انگلینڈ آلے ہو، اے پار تساں نا گراں ہے، ٹھیک ہے نا؟ او تکو، تھوڑا زوم کر کے دساں۔ اے تکو، اے تکو۔ اے چوہدری صاحب، اے ہور زوم کیتا نے، اے دیالی گراں تساں نا آ گیا، ٹھیک ہے۔ ہن تساں کی میں ایک ایسی جگہ دساں کہ ایک فش فارم ہے، جس کی اساں ڈیم آخنے آں نا اپنی زبان وچ۔ وہ ڈیم اس طرح گل ہے کہ پہلے اتھے جڑا نا اساں اس کی ٹن آخنے، ٹن ہونی سی پانی آلی، جتھوں سارے علاقے نے جتنے ڈنگر چرانے آلے بندے نا، او ڈنگر چرانے ہونے سن، اتھوں ڈنگراں کی پانی پلانے سن۔ اے پھر ایک بندہ ہے، اس جگہ خریدی اساں کولوں ہی ہے، اس جناب اتھے ڈیم بنایا۔ تساں عرض کراں کہ پہلے جڑی او ٹن سی نا، اس ٹنے نے پانی نی گہرائی جڑی سی نا، ساڑے بڑے وڈیرے آخنے کہ اج دن تک کوئی بندہ نہیں ناپی سکیا، اتنی گہری سی۔ تے او سطح زمین تو ویسے بھی پہلے جڑا نا تقریباً 40، 50 فٹ گہری سی، ٹھیک ہے۔ ہن او ڈیم جلا بنیا، اس نا پانی او اپر لیول تک آ گیا، تے ہن تے بہت زیادہ گہری ہو گئی ہے۔ اساں اس نا ذرا نظارہ کرانے آں، ٹھیک ہے نا؟ تے کہہ دساں، تساں کس طرح نظارہ کرانے آں، او بھی ذرا کہ تساں چیک کرے۔ اے جناب اگے فارم شارم بنائے نے، مرغیاں نے فارم ہو گئے، نال انہاں جناب ڈنگر مال بھی رکھیا ہوا کافی سارا، کافی سارا ڈنگر مال انہاں کول ہے۔ تے جناب تساں اگے عرض اے ہے کہ اگر ماڑی ویڈیو اچھی لگے، پسند اچھے، اپنے علاقے نی ثقافت، اپنا علاقہ، تے جناب مہربانی کر کے نا ماڑی ویڈیو کی شیئر کرے، اس کی لائک بھی نال ہی کرے، انگوٹھے نا او جناب جڑا نشان ہونا اس کی دبائے۔ تو سجے پاسے ایک ہونا میں سبسکرائب، ٹھیک ہے، سبسکرائب کر کے نال جلے دباسو تے گھنٹی ہے، اس گھنٹی کی بھی دبا چھوڑے، تے تساں جناب ماڑے چینل نے ممبر بن جاسو۔ آئندہ جڑیاں اچھنے آلیاں ویڈیو ہوسن نا، او تساں بآسانی جناب بغیر لوڑیاں، بغیر کوئی محنت کرے تساں کی لبھی جایا کرسن، تساں تکی کنیا کرنا۔ جے نہیں پسند ویڈیو تاں بھی بایا کمنٹ کرنا کہ گلالا کونی، کوئی مزہ نہیں، کوئی چس نہیں ہے۔ پھر جناب تساں نی اپنی مرضی ہے، بھاویں سبسکرائب نہ کرے، کچھ نہ کرے، ٹھیک ہے نا؟ تے ہن جناب اگے تھوڑے جے ویڈیو میں اتھا روکنا وا، تے اپنے پوائنٹ پر پہنچ کے تے تساں کی باقی جڑا او کرساں، ویڈیو بنا کے دساں، ٹھیک ہے نا؟ اے جناب اساں اتھا نزدیک پہنچی آئے ہاں، سورج ہن غروب ہونے آلا۔ اے پار جناب کسے سرونٹاں کی اگ لائی چھوڑی نے۔ او تکیا نے پار کس طرح اگ بلنی ہے پئی۔ اے جناب کسے شرارت کیتی ہے یا جان بوجھ کے لائی ہے، واللہ عالم ہے، کوئی پتہ نہیں کہ کسے کیا کیتا۔ باہر جڑا کوئی ڈنگراں نا چارہ شارہ ہے سی یا ڈنگر کھانے سن گھاہ شاہ، او گل گئی نے ہن۔ ہن جناب بڑے دورا جیاں گل جاسی ہے، بڑے دورا جیاں سڑسی۔ ہن جناب تساں کی او جگہ بھی دسنے آں نظر آ کے جا، ٹھیک ہے۔ جس جگہ نی میں تساں کی آخنا سا، ٹھیک ہے، پہنچ گئے ہاں اتھے۔ اے موٹر سائیکل میں کی کھلان دیو، موٹر سائیکل میں کھلائی کے نا جناب، تے پھر تساں باقی میں نظارہ کراساں، ٹھیک ہے۔ ہن ٹائم شارٹ ہے، تھوڑا ٹائم جی تساں میں او اگے تک کھڑا۔ پر چلو، تساں کی اتھوں ہی جڑا نا نظارہ کرانے ہیں اس نا۔ بڑی سوہنی جگہ نے ویسے بھی ہے، بندہ پکنک شکنک منانے والا کوئی اچھے نا جناب، اس نے واسطے بڑا سوہنا ویو پوائنٹ ہے۔ تکو حالا ماحول پسند آیا۔ میں اس نی گل کرنا سا نے، اے جناب پہلے اتنی زیادہ گہری جگہ سی، اتنی زیادہ جس نا کوئی اندازہ نہیں۔ بہت زیادہ ہے۔ اس چیزا کی مد نظر رکھ کے نا انہاں جناب او پار بورڈ بھی لایا وا۔ اتھوں تے نہیں پڑھن ہون لگا، اس بورڈا پر لکھیا وا، میں تحریر پڑھی وی کہ جناب پانیاں نی گہرائی بہت زیادہ ہے، تے لہذا اس نے چ نہانے تو گریز کیتا جا، کپڑے دھونے تو۔ جڑا کوئی ڈبی گیا، او آپو خود ذمہ دار ہوسی۔ تے اس نے چ بہت بندے ڈبے بھی نے، تساں اے بھی دساں۔ تے اے جناب بڑی پیاری جگہ ہے، ادھر سارا جنگل بیابان نے، اپر پلائیاں نے بوٹے نے سارے۔ ٹوٹل مکمل طور تے۔ تے اک جیڑا فش فارم ہے، ڈیم ہے، او اپر ہے۔ انشاءاللہ اگلی ویڈیو کرسیں دساں، ہن ٹائم کونی۔ تے جناب اگے عرض فیر ہے اک واری کہ جناب چوہدری نعمان صاحب انگلینڈ، تساں السلام علیکم آخنا وا، ٹھیک ہے، تساں رابطہ کیتا، اللہ خوش رکھے نے، اللہ عزت دے نے۔ تے چوہدری شمس صاحب دیالی آلے، انہاں کی سلام ہے۔ تے جتنے وی انگلینڈ آلے ماڑے بھرا ن، ماڑی ویڈیو تکنے، ماڑے چینل کی سبسکرائب کیتا نے، میں انہاں نا بڑا شکر گزار ہاں۔ تے انشاءاللہ کل میں واپس چلا جاساں ڈڈیال آزاد کشمیر، تے فیر انشاءاللہ تساں کی اتھے نیاں ویڈیو لبھیا کرسن، ٹھیک ہے۔ تے ہن میکی دیو اجازت، تے جے چینل سبسکرائب نہیں کیتا، دوبارہ عرض کرنا، اس کی سبسکرائب کر چھوڑو، تے نال گھنٹی نا بٹن دبا چھوڑو، تاکہ آئندہ اچھنے آلیاں ویڈیو تساں کی لبھی جان، ٹھیک ہے۔ السلام علیکم، اللہ حافظ۔